السلام علیکم۔ اڄ دا ولاگ ہے، اساں تہاکوں اپݨا، اساں کھجاں واہی کھڑے ہاسے، ماشاءاللہ کھجاں ہݨ ساݙے تیار ہے۔ تے ہݨ ایں ٹائم آئے ٻورا چیندیاں پن۔ تے ول انشاءاللہ لڳسن ایں سال۔ ہݨ ڄلدے ہیں، ݙکھینے ہیں کہ جتھاں ساݙے امب ہن، او ہݨ ماشاءاللہ چنڳے وݙے وݙے تھئے کھڑن، نویں نویں اتے شاخ چاتی کھڑن۔ تے اے ایں سال آپاں ایکوں قلم کرویندے پئے ہیں، لنگڑا امب لویسوں ایندے اتے۔ تے پتہ نہیں اے کیڑھی نسل ہے۔ تے اے ماشاءاللہ نبو ساݙا دوبارہ پھل شل چائے۔ تے پھل شل اتے لڳے پن، پتر وی لڳے پن، تازہ دم تھیا پئے۔ خوبصورت منظر اساں تہاکوں ݙکھیندے پئے اپݨے علاقے دا۔ ہر شے، ہر پاسے سبزہ ہی سبزہ ہے۔ اے ماشاءاللہ ساݙے امب تیار ہن تے انہیں کوں یعنی کہ آپاں قلم کرویسوں۔ ہک اے امب کھڑے، ٻیا اے امب کھڑے اتے، یعنی کہ تازہ تازہ ایں پھیری ہݨ لڳیا کھڑے، جیڑھا آپاں پہلے ایکوں لکایا ہاسے، سردی دی وجہ توں بچایا ہاسے۔ ہک اے امب ہے، ٻیا اے وچ چھوٹا جیہاں لکیا کھڑے، ٻیا ہک اڳاں لکیا کھڑے، اے کھڑے۔ بڑی محنت نال اتھاں اے امب تیار تھیندن۔ ڄلدے ہیں تاں کݨک ݙکھینے اپݨی، کݨک ماشاءاللہ تیار ہے۔